إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم الله الرحمن الرحيم۔ ناد عليا مظهر العجائب، تجده عونا لك في النوائب۔ كل هم وغم سينجلي بعلي، بعلي، بعلي۔ يا غاية الذاكرين، يا علي، يا عظيم، يا واسع۔ مجلس دی قبولیت واسطے صلوات۔ سرکار قائم دی آمد، امن، سلامتی، ظہور اور زیارت واسطے وی صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات۔ الذي من كان نبيا وآدم بين الماء والطين، الذي قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين۔ صلوات۔ الصلاة والسلام على وزيره ومشيره وابن عمه ووارث علمه، علم الأولين والآخرين۔ علی بھی صلوات دا بھائیوال اے۔ علی ابن ابی طالب، اسد اللہ الغالب، غالب علی کل غالب، و امام المشارق والمغارب، امیر المومنین، صلوات۔ میں پراݨا تݙا سمجھ کے اسے واسطے بزرگاں دا، بابے ہوݨ دا خطبہ شروع کیتا ہے۔ تہاݙا اگر مزاج نہیں تاں میں نویں ذاکری شروع کر ݙینا۔ میں بسم اللہ کراں، روحانیت بھری صلوات۔ قال فی شأنہ یا علی، یا علی لحمک لحمی و جسمک جسمی و روحک روحی وا دمک دمی و یا علی، انت منی بمنزلۃ ہارون من موسیٰ۔ صلوات۔ جیویں سوہݨا پئے سݨدے وے، ایویں سوہݨی کر کے بآواز بلند تر صلوات۔ و یا علی، انت کنز المساکین، مسکیناں دا لڄپال علی۔ کیا بات ہے جی، مہربانی۔ و یا معدن الراغبین، و یا غیاث المستغیثین، و یا علی، انت قسیم النار والجنۃ۔ یا علی، یا علی۔ قرب آل، مہربانی سائیں، قرب آل محمد نصیب ہووے میرے والد بزرگوار نوں، بابا سید خدا بخش قیصر۔ پنج نعرے لویندے آئن۔ دوسرا نعرہ حیدری۔ کیا بات ہے بھائی، ختم قرآن دا ثواب ہے۔ تیسرا نعرہ حیدری۔ ول فرمیندے ہن، ترے آلا عدد بھیڑا ہے۔ انج ہے نا، جیکوں پتہ یاد ودی او سر ہلاوے۔ آہدے ہن، ترے آلا عدد بھئوا نکما ہے، ترے آلا عدد بے بختا ہے۔ میں بسم اللہ کراں، چوتھا نعرہ حیدری۔ ول فرمیندے آئن، جوان چئوں تے چنڳے نہیں لڳدے۔ جیڑھے مرد ہن نا، او چار تے چنڳے نہیں لڳدے۔ لہذا اوکھے سوکھے ݙوہیں ہتھ بلند کر کے پنجواں نعرہ ہے۔ او آہدا علی شعور کی سرحد میں آ سکا بھی نہیں۔ کیا بات ہے بھائی، سدا سلامت رہو۔ تساں امتحان گھنݨ تے جڑ ڳئے وے، تے میں امتحان ݙیوݨ تے جڑ ڳیاں۔ ٹھیک ہے نا سائیں؟ تھوڑی جئی طبیعت تاں ناساز ہے، میں تھک کے آیا کھڑاں، مگر حیران پریشان نہیں ہووݨا، تہاݙے جتنی میں ڈیوٹی ݙے ویساں۔ میں بسم اللہ کراں۔ بھائی جان، اے رباعی بابے ہن دا ورد ہئی۔ کہیں علاقے چوں ترے ݙیہاڑے پڑھے نا، جیڑھے بندے سݨی ٻیٹھے ہن، ہݨ سر ہلیندے ٻیٹھے ہن۔ کہیں علاقے چ بھئوا ترے ݙیہاڑے پڑھیس نا، رباعی واجب سمجھ کے پڑھیس۔ لہذا میں وی اوہا سلسلہ جاری رکھا ہے۔ میں آکھیا انہاں دے ورد نوں ختم نہ کراں، جیویں او خطبہ پڑھدے ہن جیڑھے، مگر نہ میرا تاں خطبہ ہی ٻیا ہے، میری ذاکری دا انداز ہی ٻیا ہے۔ میں بسم اللہ کراں، بزرگاں دے حوالے نال یاد کیتا نے، تے میں آکھیا وت مجلس وی بزرگاں دے رنگ اچ پڑھاں، پیش کروں نا بابے ہن دے رنگ اچ۔ میں تہاݙا موڈ ݙیہدا ٻیٹھاں، نہیں تاں نواں رنگ تاں مکدا ہی نہیں نا۔ میں بسم اللہ کراں، کوشش کرینداں اونویں نبھاواں جیویں بابے ہن پڑھدے آئن۔ او آہدا علی جوڑی جیوی۔ کیا بات ہے جی، سدا سلامت رہو جی، آباد رہو، وسدے رہو۔ بسم اللہ۔ علی شعور کی سرحد میں آ سکا بھی نہیں، یہ انتہائے علی ہے، مگر انتہا بھی۔ ٻولو چا بدھ آلیو، دھول کوٹ آلیو، نہ سوکھی ہوندی ہے۔ یہ انتہائے علی ہے، مگر انتہا بھی نہیں۔ او آہدا علی ولی کے عدو، اور کیا سزا ہو تجھے؟ نماز پڑھ بھی رہا ہے مگر ادا بھی نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی، سبحان اللہ۔ شالا ہتھاں دی خیر ہووے بھائی، آباد رہو، وسدے رہو۔ اے پکھے ݙو بند کرا ݙیو نا، اے ݙو والے۔ سبحان اللہ، کیا بات ہے بھائی، کیݙا خوبصورت ماحول ہے یار۔ ٻہوں کوئی آواز کھلدا ہے تاں کھول چھوڑیا۔ آواز رکھیں باریک تھوڑا جیہاں۔ اے ہݨ تیرا ساؤنڈ ٹھیک ہے۔ اچھا، میں جیڑھی بابے دی جتی چائی اے کجھ پیش کریے، سر ہلاؤ یار۔ میں ہک چا پڑھداں رباعی، تے اتھوں میں کرینداں فیصلہ کہ ݙیکھن میں کیا پڑھنا ہے مزید تھوڑے چ۔ ٹھیک ہے نا سائیں؟ ہک رباعی، تے اسے رباعی تے میں کرنا ہے فیصلہ کہ پڑھنا کے ہے تھوڑے چ۔ درِ حسین سے منہ موڑنے والوں کو چھوڑا ہے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ جوانیاں جیویں ہتھاں دی خیر ہووی۔ درِ حسین سے منہ موڑنے والوں کو چھوڑا ہے، نبی زادی سے ناتا توڑنے والوں کو چھوڑا ہے۔ سبھی کو تو نہیں چھوڑا صحابہ میں سے، بس ہم نے محمد کا جنازہ چھوڑنے والوں کو چھوڑا۔ کیا بات ہے، کیا کہنے بھائی، کیا کہنے، مجال ڳئے سائیں۔ سبحان اللہ جی، سبحان اللہ، کیا بات ہے بھائی، مجال ڳئے سائیں۔ درِ حسین سے منہ موڑنے والوں کو چھوڑا ہے، نبی زادی سے ناتا توڑنے والوں کو چھوڑا ہے۔ سبھی کو تو نہیں چھوڑا صحابہ میں سے، بس ہم نے محمد کا جنازہ چھوڑنے والوں کو۔ خدا دا بندہ نہ تھی توں اندھا، ہے بغض گندا علی دو ول آ۔ پریشان تھی ڳئے وے۔ میں تہاکوں کچھی دی ذاکری دی ریڑھ دی ہݙی پیش پیا کرینا۔ میں جناب انہوں بحر پیش پیا کرینا۔ توجہ بھائی، طاہر بھائی، بحر ہے۔ اچھا، بحر وی سائیں عام نسل دا نہیں، بحرِ تجنیسی آ۔ ایندی جیڑھی لائن ٹرنی ہے نا، او قافیہ در قافیہ ٹرنی ہے۔ سمجھ آ ڳئی؟ بحر پیش کراں، اے کچھی دی ذاکری ہے۔ خدا دا بندہ نہ تھی توں اندھا، ہے بغض گندا علی دو ول آ۔ کیوں؟ اے کل ایمان اے، الہی زبان اے، علی قرآن اے، وحی دو ول آ۔ کیا بات۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ، کیا بات ہے۔ اے کل ایمان ہے، الہی زبان ہے۔ اوئے ملو ابن الو، علی قرآن ہے۔ کیا بات ہے بھائی، وحی دو ول آ۔ سر چا، اتھائیں شفا ہے، اتھائیں عطا ہے، اتھائیں سخا ہے، سخی دو ول آ۔ کیا بات ہے، ایہو ونڈاوے، زمانہ کھاوے، رڄے رڄاوے، غنی دو ول آ۔ دھول کوٹ آلیو، امتحان نہیں گھنݨا۔ امتحان گھنݨ تے میں آ ڳیا، تساں ݙے سڳدے وے؟ سر تاں ہلاوو یار۔ بندہ ذاکر کوئی شے، ذاکری دنیا چ نویں شے پیش کرے تاں اوندے تے دعا کریندی ہے۔ تساں نت رباعیاں نظماں سݨدے ہوسو، بحر بڑے کم ذاکر پڑھدے ہن۔ میں تاں محنت کریندا کھڑاں بھئی بزرگاں چہرے بیٹھے ہن سامݨے، تے بزرگاں توں آستان آندا پیا ہے، لہذا ذاکری پراݨی، اسے واسطے میں پراݨی ذاکری، بحر تے زور لڳدا ہے، رباعی تے زور، لالا میݙو ݙیکھیں، رباعی تے زور، بحر پڑھاں، سر ہلاوو یار۔ امتحان والا بحر ہی ہے میݙے کول چاچا، ایݙی ڳالھ تاں کوئی نہیں۔ جے میں امتحان گھن گھدا وت کے ہوسی؟ میں کوئی یار ذاکر میں نواں تھوڑے سامݨے، کوئی ڳالھ نہیں، خاندان میݙا نواں نہیں۔ میں ذاکر، ݙاݙا ذاکر، بابا تاں ڄاݨدے وے سارے، ݙاݙا غلام رضا شاہ ذاکر، غلام ذاکر، پرداݙا غلام حسن شاہ تائب ذاکر، پرداݙے دا پیو شکر، ݙاݙا مرید حسین شاہ ذاکر، ٻیٹھے ہیوے نا؟ خاندان میݙا پراݨا ہے، میں بسم اللہ کراں۔ اتھائیں شفا ہے، اتھائیں عطا ہے، اتھائیں سخا ہے، سخی دو واللہ۔ اتھائیں سخا ہے، سخی دو واللہ۔ ایہو ونڈاوے، زمانہ کھاوے، رڄے رڄاوے، غنی دو واللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ایہو ونڈاوے، زمانہ کھاوے، رڄے رڄاوے، غنی دو واللہ۔ انوں بیچارے نے سݙ جو مارے، تاں ٻیڑا تارے، نجی دو واللہ۔ ہارون موسیٰ دی مثل جیسا، علی نبی دا اخی دو واللہ۔ ہݨ جینوں اخی دا معنی نہیں آندا، اونوں میں تاں نہیں آکھاں جو بستہ کماند اچ سٹ ونڄے۔ بھرا آلے پاسے واللہ، پتریر آلے پاسے واللہ، رشتہ دار آلے پاسے۔ اچھا، جیڑھا بندہ گھروں نیت گھن کے آئے نا، بھئی عرفان شاہ دا امتحان گھنݨا ہے، مگر اوندے نال ٻلیسوں تاں، منبر تے لائن 70 آکھسی تاں تاں ٻلیسوں۔ ہݨ جوان کوں، ٻڈھڑے کوں اپݨی لائن دی دعوت پیا ݙینداں، وت اوندا چہرہ ݙیہدا ݙیکھݨ ٻولا کیوں نہیں۔ انوں بیچارے نے سݙ جو مارے تاں، فرنٹ سیٹ تے ٻیٹھے نا، وت نندر نہ کڑنا۔ انوں بیچارے نے سݙ جو مارے تاں ٻیڑا تارے، نجی دو واللہ۔ سݨی ٻیٹھے وے۔ ہارون موسیٰ دی مثل جیسا، علی نبی دا اخی دو واللہ۔ سر چا، نبی دا منبر تے ٻاہوے بربر، عقل چا توں کر وسیع دو واللہ۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ نبی دا منبر تے ٻاہوے بربر، ڳل ہو ڳئی ہے۔ نبی دا منبر تے ٻاہوے بربر، عقل چا توں کر وسیع دو واللہ۔ میں بسم اللہ کراں۔ اٹھی آؤ، اٹھی آؤ۔ مہربانی جی، مہربانی، مہربانی۔ نبی دا منبر تے ٻاہوے بربر، عقل چا توں کر وسیع دو واللہ۔ ہاں بچہ، ہاں بچڑا، ڈھیر سید نیاز کیتی کھڑے، ہݨ توں ٻہر آویں۔ اچھا، ٹر ونڄ بچڑا، ٹر پو۔ بابا جی، میں تاں کجھ نہ کر سڳدا۔ سید اونویں ݙاڈھی قوم ہے۔ ٹھیک ہے نا سائیں؟ ٹر پو بچڑا، ٹر پو۔ توجہ بھائی، چلو سید دے کجھ چندہ کریندا تائیں میں ہک ݙو لائناں ٻئیاں چا سݨاواں، نہیں تاں میں قصیدہ ہݨ شروع کروں کھڑا۔ ݙتا آواز ہے۔ توجہ بھائی، جئیں چندہ ݙیوݨے ݙیوے، سوچے نہیں یار، خیر ہے، سید ہے، مسکین سید ہے۔ جئیں نہیں ݙیوݨا، میݙو تاں ݙیکھیو۔ جئیں ݙیوݨا ہے، اوندا ہی حق بݨدا، ݙیکھے میݙو۔ بندے نوں پتہ ہوندا جیب وچ میں 10 کتھاں رکھے، 500 کتھاں رکھے، 1000 کتھاں ہے، پنج آلا کتھاں ہے۔ کوئی ایݙے کملے تاں نہیں وے ٻیٹھے، سر تاں ہلاوو یار۔ آسے پاسے نہیں ݙیکھݨا۔ ݙتا آواز ہے۔ توجہ بھائی، ݙتا آواز ہے، اوں بے نیاز ہے، معراج راز ہے، خفی دو واللہ۔ چلو، شاہ جی دے نیاز کریندا توݨی ہک ہور لائن۔ ہے کوئی ایسا، توجہ، کیسا؟ ہے کوئی ایسا خدا ہے جیسا۔ ایندے چ میݙا عقیدہ ہے سر جی، تے ٻولݨا ہی عقیدے اتھاں۔ ہے کوئی ایسا خدا ہے جیسا، علی ہی ویسا، شبیہ دو واللہ۔ مہربانی، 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 سدا سلامت۔ ٹھیک ہے۔ پڑھیے جی قصیدہ۔ میکوں بزرگاں آکھا ہئی بھئی تھوڑی جی مجلس لمبی کرݨی ہے، میں کہا مجال ڳئی ہے، نوکری ݙیواں، جیویں تہاݙے حکم دی تعمیل ہوسی۔ تے نہیں تاں میں ہݨ نیڑے لائی کھڑا ہواں، مکائی کھڑا ہواں۔ تے اے مولا دا کرم ہے جو میکوں 3 گھنٹے آکھسو تاں میں پڑھ ویساں۔ ذخیرہ نہ مکسی، ہاں تھکاوٹ نہ تھیوے تاں۔ کیونکہ اڄ کل ذاکر ہیلک تھئے ودن 25، 30 منٹاں دے۔ میں بسم اللہ کراں۔ پڑھیے جی قصیدہ۔ لیکن روحانیت بھری ہک صلوات پڑھو۔ مہربانی جی۔ اولی الامر ہے آیا، اولی الامر ہے آیا، اولی الامر۔ امر ہے آیا۔ خیبر دا میدان ہے، نبیاں دا سلطان ہے، کریندا ایہا اعلان ہے۔ کیا بات ہے بھائی، جیڑھا مینوں علی دی آمد دی اطلاع ݙیسی، منہ منگی شے عطا کریساں۔ بدھ آلیو، کوئی سڄے، کوئی کھٻے، کوئی پچھاں، کوئی اڳاں، کوئی تلاں تے کوئی اتاں۔ جناب سلیمان اچے جئیں ٹٻے تے ونڄ چڑھئے، مکمل تے کامل انسان۔ میں بسم اللہ کراں، اچے جئیں ٹٻے تے چڑھا، علی دے اصلی راہ آلے پاسے جتھوں مولا نے ظاہر تھیوݨا ہے، نگاہ انہیں یعنی آسمان آلے پاسے، عرشاں آلے پاسے ݙیہدا کھڑا ہے۔ چنانہہ دی کدھ آلیو، جیڑھے ویلے امیر کائنات ظاہر ہوئن، مولا دی قدم بوسی کیتی، سجدہ سلام کیتس، وت جناب سلیمان دوڑ پیا ہے، خوشی توں جھوم جھوم کے آہدا ودے، دنیا والیو، اولو الامر ہے آیا، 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 اولو الامر ہے آیا۔ شیر نر ببر ہے آیا، مولا حیدر ہے آیا، مولا حیدر ہے۔ کیا بات ہے بھائی، مہربانی سائیں، مہربانی سائیں، سلامت رہو۔ اولو الامر ہے آیا، اولو الامر ہے آیا، اولو الامر ہے آیا، اولو الامر ہے آیا۔ شیر نر ببر ہے آیا، مولا حیدر ہے آیا، مولا حیدر ہے آیا، مولا حیدر ہے آیا، مولا حیدر۔ ثانی پیش کروں۔ مولا حیدر ہے آیا۔ احد بدر ہے آیا، فتح پا کر ہے آیا، احد بدر ہے آیا، فتح پا کر ہے آیا، احد بدر ہے آیا، فتح پا کر ہے آیا۔ صاحب ظفر ہے آیا، فاتح خیبر ہے آیا، او مولا حیدر ہے آیا۔ کیا بات ہے بھائی، تئیں تاں امتحان نہیں لوݨا نا، توں تاں دعا کرݨا۔ میں بسم اللہ کراں، ہاں سائیں، آ امتحان ہک بندہ نہ لوے، بقایا سارے لوین۔ او مینوں دعا کرے، دوسرا بندہ چاچا ممتاز، اے وی آ ڳئے، اے وی، انہاں تاں میکوں سݙا ہی دعا واسطے نا۔ نہیں، ہک میݙا بھرا ہے، بقایا سارے امتحان لو۔ اوں میݙے بھرا دا حق نہیں بݨدا جو میݙا امتحان لوے۔ اولو الامر ہے آیا، اولو الامر ہے آیا، اولو الامر ہے آیا۔ شیر نر ببر ہے آیا، مولا حیدر ہے آیا، مولا حیدر ہے آیا، مولا حیدر ہے آیا۔ احد بدر ہے آیا، فتح پا کر ہے آیا، احد بدر ہے آیا، فتح پا کر ہے آیا۔ صاحب ظفر ہے آیا، فاتح خیبر ہے آیا، مولا حیدر ہے آیا۔ اے ڳل ہوئی نا سائیں، شالا ہتھاں دی خیر، ممنون ہاں سائیں، میں مشکور ہاں، مہربانی سائیں، مہربانی سائیں، آباد رہو، میں راضی ہاں، سئیݨ سیدہ راضی ہوونے۔ میں رو ݙیکھݨے سائیں، ڳل تہاݙے نوکر عرفان لکھی ہے، یعنی میں لکھی ہے۔ مگر ڳل کہیں دی بھائی جان؟ جناب سلیمان دی۔ پسند آ رہی ہے نا جناب سلیمان دی ڳل؟ میں بسم اللہ کراں، جناب سلیمان جھوم جھوم کے کیا آہدا ودے، چن عمران۔ چن عمران، چن عمران، چن عمران۔ شیر یزدان، جنگاں دی شان، ہر میدان۔ چن عمران، چن عمران، چن عمران۔ شیر یزدان، جنگاں دی شان، ہر میدان۔ ہر عنتر کوں مارا، ٻہوں اکفر کوں مارا، ہر عنتر کوں مارا، ٻہوں اکفر کوں مارا، ہر عنتر کوں مارا، ٻہوں اکفر کوں مارا۔ سر کوئی نظر ہے آیا، ماری ہر ہر ہے آیا، او مولا حیدر ہے آیا۔ مہربانی، مہربانی سائیں، مہربانی سائیں۔ مولا سلامت رکھنے۔ تہاݙی کیا بات ہے سائیں۔ اس سماعت دے کیا کہنے، میں بسم اللہ کراں، ٻدھل تے ہر ویلے ٹھراں، اگر بھئو اجازت ہووے تاں مصرع پڑھاں۔ اچھا، پہلی ڳل جناب سلیمان دی، ہݨ ڳل وݙی ہووݨ لڳی ہے، وݙی شخصیت دی، ٹھیک ہے نا سائیں؟ بلکہ وݙا حوالہ ݙیواں۔ پہلی ڳل جناب سلیمان دی، دوسری ڳل قرآن دی۔ قرآن چوں پیش کراں نا، میں بسم اللہ کراں، کوشش میں کرینداں بھئی ادب پیش کراں، بھئی اوندے چ عوامی رنگ گھٹ ہووے۔ میں بسم اللہ کراں، ماشاءاللہ میں ادیباں چ پڑھدا پیاں، سارے ادب سݨݨ والے ٻیٹھے وے۔ دعا بڑی ہو رہی ہے، میں ممنون ہاں، مشکور ہاں۔ ڳل قرآن دی لکھی تہاݙے نوکر عرفان ہے۔ قرآن کے آہدا پیا ہے، انفسنا وی، انفسنا وی، انفسنا وی، انفسنا وی۔ آکھدا قرآن ہے، من یشتری دا اے عنوان ہے۔ انفسنا وی، انفسنا وی، انفسنا وی، انفسنا وی۔ آکھدا قرآن ہے، من یشتری دا اے عنوان ہے۔ شان کوثر سائیں دا ور ہے آیا، شان کوثر ہے آیا، سائیں دا ور ہے آیا، شان کوثر ہے آیا، سائیں دا ور ہے آیا۔ نبوی ثمر ہے آیا، علم دا در ہے آیا، او مولا حیدر ہے آیا۔ کیا بات ہے بھائی، سبحان اللہ۔ شان کوثر ہے آیا، سائیں دا ور ہے آیا، نبوی ثمر ہے آیا، علم دا در ہے آیا۔ میں بسم اللہ کراں، چلو سوہݨا سݨا وے، درمیان والے شعر چھوڑ کے مقطع تہاݙیاں جھولیاں چ پاواں۔ مقطع وے جتھاں قصیدہ قطع تھیندا پیا ہووے، جتھاں قصیدہ مکدا پیا ہووے تے اڳلا قصیدہ آوݨ والا ہووے۔ میں بسم اللہ کراں، مقطع پیش کرݨا ہے بھائی جان، بزرگاں توں دعا لوݨی ہے، نوجواناں توں وی دعا اور داد لوݨی ہے۔ باریک جیہاں مقطع، پڑھ عرفان، پڑھ عرفان، پڑھ عرفان، پڑھ عرفان، پڑھ کیا؟ عرفان، پڑھ عرفان۔ حق دی اڄ اذان ہے، اللہ دی زبان ہے، زینت زمان ہے۔ ڳل تاں وݙی آئی یار۔ سائیں مہربانی، سائیں مہربانی، پڑھ عرفان۔ پڑھ عرفان، پڑھ عرفان۔ حق دی اڄ اذان، اللہ دی زبان، زینت زمان۔ روشن سحر ہے آیا، طیب شجر ہے آیا، روشن سحر ہے آیا، طیب شجر ہے آیا۔ طاہر اطہر ہے آیا، اڄ برتر ہے آیا، او مولا حیدر ہے آیا۔ کیا بات ہے بھائی، مائیک اپݨے کول رکھ۔ کیا بات ہے بھائی، سدا سلامت رہو بھائی، وسدے رہو۔ دعا ہے میری، جے توݨی مرضی آونے جیندے رہو۔ آمین آکھو، تہاݙے واسطے دعا ہو رہی ہے، تہاݙے ویڑھے چ برکتاں رحمتاں نازل ہوون۔ سوائے غم شبیر دنیا تے کوئی ݙکھ نہ ݙیکھو، آباد تے شاد رہو۔ سرکار حجت دا ظہور ہووے اور ساراں کوں میں سمیت زیارت نصیب ہووے۔ اوں قائم دا ویڑھا وسے جیندی وجہ توں اے کائنات قائم ہے۔ آمین یا رب العالمین، اللہم صل علی محمد۔ پڑھیے جی اور قصیدہ۔ جی سائیں، کوئی اچھا، میں پڑھ تاں لواں، عملہ میرے نال، اے بعد آلا ہے سائیں۔ عملہ میرے نال ایویں سمجھو 2010 آلے فلڈ آلا کھڑا ہے۔ اے لڑھدے لڑھدے میکوں مل ڳئے ہیں۔ میں بسم اللہ کراں جی۔ پڑھ، اچھا چلو، جیڑھا انہاں کوں آندا ہے نا بابے دا قصیدہ، او پڑھدا چا۔ میں تاں دیر ہی نہ لاواں۔ ٹھیک ہے نا سائیں؟ چلو، اسے طرز دا ہور چا پڑھدے ہیں۔ ٹھیک ہے نا جی، پڑھیے۔ ہے عباس صاحب وفا دا عباس ہے۔ ٹھیک ہے نا؟ اے ڳل ہوئی۔ میں بسم اللہ کراں، تہاݙے نعرے دی آواز ڈھلی ہے۔ عباس صاحب۔ ہاں، عباس صاحب وفا دا ݙسدا ہے، عباس ہے، عباس صاحب وفا دا ݙسدا ہے، عباس ہے، عباس صاحب وفا دا ݙسدا ہے، عباس ہے۔ کون عباس؟ حامی دین الٰہی، معاون احکام رسالت پناہی۔ عمران دے ماہی دا ماہی، پاک شبیر دا پاک سپاہی، سالک راہ مستقیم، کریم ابن کریم، رحیم ابن رحیم، رہنمائے راہ حق، مجاہد لا شک، عاشق شاہ مدینہ، سقائے خاتون سکینہ، ہم مرتبہ جعفر طیار، ثانی حیدر کرار، کرار ابن کرار، غیر فرار ابن غیر فرار، پاک شبیر دا پاک علمبردار، مہر فلک اساس، بکھیاں تے تسیاں دی آس، کون حق شناس، علی اتے ام البنین دا جانی، خاموش جوانی عباس۔ صاحب وفا دا ݙسدا ہے، عباس ہے، عباس صاحب وفا دا ݙسدا ہے، عباس ہے۔ مجال ڳئی ہے۔ عباس صاحب وفا دا ݙسدا ہے، عباس ہے، عباس صاحب وفا دا ݙسدا ہے۔ اے میرے واسطے اعزاز ہے۔ یا علی، یا علی۔ میں بسم اللہ کراں۔ اللہ اکبر، کیا بات ہے۔ یا رسول، سبحان اللہ۔ میں شاہاں دا پاݨی بھرݨ کاݨ آیا۔ کون پیا آہدے، کیکوں پیا آہدے، کتھاں پیا آہدے تے کیوں پیا آہدے؟ کربلا دا میدان ہے، 10 محرم ہے۔ عباس مولا فوجاں نوں مریندا ہویا، بھڄیندا ہویا دریا دے کنارے تے پہنچا، ونڄ کے قبضہ کھسا۔ سامݨے مارد ملعون آئے، شام دا ہک فوجی ہئی، ہک پہلوان ہئی۔ مولا عباس دے مونڈھے تے جیڑھے ویلے مشک ݙٹھی سی نا، توجہ بھائی، بزرگاں دی ذاکری ہے، لفظ ضائع نہ ہووے۔ بڑے تکبرانہ انداز وچ آہدا ہے، ماشکی، تیکوں پتہ نہیں، دریا تے میرا قبضہ ہے، میں عرب دا بہادر جوان، ہک وقت وچ 1000 بندے نال جنگ کرینا، کاش اڄ علی ہووے ہا، علی نال لڑاں، علی دا وݙا پتر حسن یا حسین۔ کیا پتی، کیا پتی کا شوربا۔ مارد ملعون مولا عباس نوں آہدا کھڑے، میں علی نال لڑاں۔ اے آہدا کیوں آئے، کیویں آئے، میرا دریا اتے قبضہ ہے، میں عرب دا بہادر جوان، کیویں آئے، کیوں آئے، کیویں آئے، کیوں آئے؟ عباس مولا ایں کتے دی اکھ اچ اکھ پا کے آہدن، میں شاہاں دا پاݨی بھرݨ کاݨ آیا۔ کیا بات ہے، کیا بات ہے، مہربانی سائیں، مہربانی، مہربانی سائیں۔ تے دریا دے مالک دا آیم پٹھایا، اوئے مردود موذی، اے تیں کیا الایا، جو قبضہ بحر تے تیں اپݨا سݨایا۔ غازی آہدے پرے ہو کمینہ، کمینہ دا ڄایا۔ ڳل تاں ہو ڳئی ہے۔ جیندا رہویں چاچا ممتاز، ٻچاں تے سایہ قائم راہوی۔ مہربانی سائیں، جوانیاں جیوو۔ پرے ہو کمینہ، میرو ݙیکھ لالا۔ پرے ہک بندہ، مہربانی سائیں۔ ہک بندہ فرنٹ تے ٻیٹھا ہے تے آنے پاڑ پاڑ میرو ݙیہدا رہیا شروع توں۔ تے میں بڑا اوکھا تھیندا آیاں، میں اوکوں برداشت کیتی آیاں۔ ہݨ مجمع رل ڳیا ہے، ہݨ اگر او نہ رلا تاں کرسی چا کے اوندے کولوں میں بسم اللہ کراں، پرے ہو کمینہ، کمینہ دا ڄایا۔ کفر تے تکبر تیݙا دل ودھایا، جو بݨ چور زورا شاہاں کوں ݙکھایا، بحر مہر زہرا دا خالق ودھایا۔ تیں ڄاتا جو ہے معاشقی کئی سپاہی، خبردار میں ہاں علمدار شاہی۔ عباس صاحب وفا دا ݙسدا ہے۔ جیو۔ زندہ باد بھائی۔ مہربانی۔ عباس صاحب وفا دا ݙسدا ہے، عباس ہے، عباس۔ کیا بات ہے۔ میں چاچا ممتاز، تیں مینوں سݨائی، اڄ میں تھک کے آیا کھڑاں، مگر تیݙی دعا مینوں پڑھا رہی ہے۔ عباس ہے، عباس صاحب وفا دا ݙسدا ہے، عباس ہے، عباس صاحب وفا دا ݙسدا ہے، عباس ہے۔ کیا ہو ڄاوݨے کمینہ توں قوت جراراں۔ عباس مولا مارد ملعون ازل کوں آہدے پئن۔ ہے تاں سرائیکی، مگر تیرے ٻچیاں نوں ہی پتہ ہے، کیونکہ مادری زبان ہے نا تہاݙی۔ کیا ڄاوݨے کمینہ توں قوت جراراں، جتو سنڄ زمانہ چھکیندائیں ٹپاراں۔ غازی آہدے تیں 72 ݙیکھ کے سمجھے جو بھئی تھوڑے ہن تے سنڄ ہے اتھاں۔ میں بسم اللہ کراں، جتو سنڄ، میرو ݙیکھݨا سائیں، جتو سنڄ زمانہ چھکیندائیں ٹپاراں، بھنوا دید بن دو نظر کر انباراں۔ بن دا معنی ہے میدان، ٹھیک ہے نا سائیں؟ بھنوا دید بن دو نظر کر انباراں، لڳے ڈھیر ہر جا تے لاشے مکاراں۔ کیتی کیا کمائی میݙے شاہ دے یاراں، جو ہک ہک جری مارے موذی ہزاراں۔ جہنم پچایاں صفا کر قطاراں، خبردار موذی نہ کھائے الاراں۔ توں مرحب میں دلدار حیدر قراراں۔ عباس صاحب وفا دا ݙسدا ہے، عباس ہے، عباس صاحب وفا دا ݙسدا ہے، عباس۔ مہربانی سائیں۔ عباس صاحب وفا دا ݙسدا ہے، عباس ہے، عباس صاحب وفا دا ݙسدا ہے، عباس ہے، عباس صاحب وفا دا ݙسدا ہے، عباس ہے۔ راضی ہو جی؟ بسم اللہ کر، مطمئن ٻیٹھے وے، دعا کر رہے ہو؟ آباد رہو جی۔ مہربانی۔ چلو، میݙی کوشش ہے چاچا ممتاز، انہیں ہݨ سݨ گھدا ہے، تے محرم تک میں انہاں کوں اٹھ 10 قصیدے بابے دے پکوا لواں۔ ٹھیک ہے نا؟ میں تہاکوں آکھیا نا، 2010 والے سیلاب وچ لڑھدے ہوئے آئے ہن۔ جیڑھی شے لڑھدی ہوئی ملے، پتہ تہاکوں آپ کوں پتہ تاں ہے، اوکوں ہولے ہولے سیٹ کرݨا پوندا ہے۔ ٹھیک ہے، بسم اللہ کراں۔ ہک صلوات پڑھو۔ ٹھیک پڑھا رہے ہیں جی؟ ہاں۔ کھڑا تہاݙے حکم مطابق ہاں، جیویں تساں حکم ݙتا ہئی میں اونویں پڑھدا کھڑاں۔ ہاں، نہیں تاں میں نیڑے لا چھوڑا ہویا۔ اچھا، نیڑے لا چھوڑ، بس ٹھیک، ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ میں تاں تساں جی، میں آکھیا انج نہ آکھے چاچا ممتاز بھئی توں تاں ڈھے پیوں بھائی۔ میں تینوں آکھیا ذاکر رلاوݨا ہئی تے توں تاں مڑ ڈھے پیوں۔ اگر تساں اندازہ کرو تاں 38، 40 منٹاں تے میں پہنچا کھڑا ہوساں۔ یقین پہنچا کھڑا نا؟ اے ڳل ہوئی جوان، زندہ باد۔ مہربانی، میں بسم اللہ کراں جی۔ ہاں، ٹھیک ہے جی، 38، 40 منٹ ہو ڳئے۔ صلوات پڑھو جی۔ پیو دے ہتھاں تے سوار میدان اصغر آ ڳیا۔ پیو دے ہتھاں تے سوار۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی، کیا بات ہے، کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ مجال ڳئی ہے۔ پیو دے ہتھاں تے سوا شام دی کہیں ݙینہ عید نوی کیتی، پیو دے ہتھاں تے سوا۔ واہ بھائی واہ، کیا بات ہے۔ پیو دے ہتھاں تے سوا میدان اصغر آ۔ ترائے ݙینہاں دے تسے پیو، واہ واہ، ترائے ݙینہاں دے تسے پتر نوں ہتھاں تے چایا ہے۔ پتر دا کملایا ہویا چہرہ چمے، کملائی ہوئی پیشانی، میلیاں میلیاں ونگریاں ونگریاں چوٹیاں چم کے فرمیندن، لال پاݨی پیسیں، اینوں ماء دا ویݨ ہے پلوا گھنا، جے کر ݙیندے نی بے غیرت مسلمان۔ او چناں آلیو، جیویں جو چئی کھڑوتا، ایویں چا کے ٹر پئے میدان دو۔ اڄاں قنات دا در عبور نیس کیتا یا دامن نوں چھکی آئی ہے۔ حسین مڑ کے ݙیکھن، اصغر دی ماء ہے، دامن ہی نپی کھڑی ہے، روندی وی کھڑی ہے۔ کجھ آکھݨا چاہندی ہے مگر رعب امامت توں چپ کر ویندی ہے۔ سید آہدے، رباب ٻچڑے مہانگے لبھدے۔ سید آہدے، جے کر اصغر بچینی۔ مجال ڳئی، مجال ڳئے سئیں، مجال ڳئی ہے۔ سید آہدے، جے کر اصغر بچینی، تجویز ݙسیناں، خیمے نہ ٻہہ، میݙے گھوڑے تے سوار ہو، برقع شریعت دا پا، اپݨے باقر پوترے کوں نال لا، پیکے وطن تے ول ونڄ۔ حسین آہدن، میݙو ݙیکھ، توݨے جو زخمی آں میں حسین آں، میں فوجاں ہٹیناں، توں اصغر نوں چا کے پیکے ول ونڄ۔ حسین آہدن، اصغر بچا، شام ڄاݨے۔ واہ بھائی واہ۔ سید آہدے، اصغر بچا، شام ڄاݨے میݙیاں دھیاں۔ سید آہدے، شام ڄاݨے میݙیاں نونہاں۔ واہ بھائی واہ۔ میں بسم اللہ کراں، اپݨی عبادت دو ݙیکھݨا ای۔ میں تیرے کولوں دعا لوݨ آیا کھڑاں۔ آہدی ہے، نہ حسین، مینوں تیری قسم ہے، ایں واسطے تاں دامن نمی نپا جو ولا گھناں تے نہ ݙیواں، بلکہ ایں واسطے تیرا دامن نپیم، تیݙا دشمن کمینہ ہے تے اصغر دی حالت پریشان ہے۔ متاں تیݙا کمینہ دشمن کل تاریخ اچ لکھاوے جو حسین ماء توں چوری گھن آئے۔ بی بی آہدی ہے، میکوں ݙے، میں تیݙا فوجی بݨیندی ہاں، میں تیݙے دشمن توں منیندی ہاں، ماء بݨا کے بھیڄائے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ مجال ڳئے سئیں، مجال ڳئی ہے۔ بی بی آہدی ہے، میکوں ݙے، میں تیݙا فوجی بݨیندی ہاں، میں تاریخ اچ لکھویندی ہاں، ماء آپ بݨا کے بھیڄائے۔ سید آہدے، ماشاءاللہ رباب۔ او چناں آلیو، خیمے گھن آئی ہے ماء، سکے ہوئے والاں تے کنگھی ݙتی ہے ماء، سوہݨی جئی مانگ ٹھائی ہے ماء، جنگ دی نکی جئی پیاری جئی وردی پوائی ہے ماء، سڄے پاسوں نکا جیہاں تلوار دا نیمچا لائے ماء، کپڑے دی ڈھال ڈھائی ہے ماء، جے کر سمجھ آوی چھوٹا جیہاں رومال گھن کے تحت الحنک ولائی ہے ماء۔ واہ بھائی واہ۔ ہتھاں تے چا کے گھن آئی ہے۔ آہدی ہے، ہاں حسین امان میری حوالے تیں امین دے۔ رنی ہے، کے آہدی ہے، تیں بے شک پتر جوان ݙتے، ہائی مس لہندی اکبر دی، توں منصف تھیسیں۔ ہائیو پیش کیتو جݙاں جنس رباب دے گھر۔ بی بی آہدی اے میݙا پورا چھیاں وی مہیناں دا۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، دھیاں دے پردے ہونے۔ حالانکہ میرے چ جرات طاقت نہیں، بیماری دی وجہ توں تھکا ہویا ہاں۔ میں بڑی ڈیوٹی ݙے گھدی تہاݙی دعا نال۔ میں بسم اللہ کراں۔ مضمون تاں بڑا طولانی ہے، کنارے لاواں، ہک نوحہ لکھی وداں، او پیش کراں۔ اصغر تیر دا پاݨی پی گھدا ہے۔ اے پورے محرم دے مضمون ہوندے نے، بندہ پورا مکمل مضمون محرم وچ پیش کر سڳدا ہے۔ اصغر تیر دا پاݨی پی گھدا ہے۔ توں بڑا روسیں جیکر تیرے نصیب وچ ہے تاں۔ اور بڑی عبادت ہو رہی ہے، الحمدللہ، میں مطمئن ہاں۔ میں بسم اللہ کراں۔ حسین چاچا ممتاز او سجدہ ادا کر چھوڑا جیندے نال توحید بچ ڳئی ہے۔ ہک لفظ آہدا ݙیکھاں کتنا تساں قدر کریندے وے۔ جنہاں والاں دا چنہاں آلیو، جنہاں والاں دا سورج وی حیا کیتا ہئی نا چاچا۔ ہاں، جنہاں والاں دا شمس وی حیا کیتا ہئی، اسے سر توں چادر بے دردی نال نیزے دی چونجھ نال لتھی ہے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، آ ڳئی ہے شام غریباں دی رات۔ دھیاں دے پردے ہونی بھائی۔ ہک منٹ دی تمہید تے نوحہ پڑھنا ہے اتھوں۔ واقعات تیرے ٻچاں دے اذہان اچ۔ پہلے پہرا سئیݨ فضہ سلام اللہ علیہا ݙتا۔ وت پہرے تے ڈیوٹی وݙی سئیݨ عالیہ صلوات اللہ علیہا دی آئی۔ اس علاقے آلیو، پہلا چکر ولی ہے نا عالیہ سئیݨ، ملکہ یمن، اصغر دی پاک امڑی سئیݨ دو تر تر ݙیدھی رہی ہے۔ واہ بھئی واہ، تیݙے جڑاوݨ دے صدقے یار۔ ݙوجھا چکر ولی ہے، سئیݨ ݙیدھی رہی ہے۔ جیڑھے ویلے تیسرا چکر ولی ہے نا عالیہ، اوں ویلے ملکہ یمن توں برداشت نہیں ہویا چاچا، تڑپ کے اٹھی ہے، عالیہ دے کولوں ہے، قدماں تے ہتھ لا کے آہدی ہے، سئیݨ، ماء دے چٹے ݙینہہ نوں خالی ولݨ دا واسطہ ای، میکوں اجازت ݙے، میں ٻچڑے نال ملدی آں۔ ادھ رات دا ویلا ہے چاچا، چاچا ممتاز ٻہوں اوکھا واسطہ آئی، اجازت تاں ݙتیس۔ آہدی ہے، بھرڄائی کلھی نہ ونڄ، اماں فضہ نوں نال لے کے ونڄ، زمانہ دشمن ہے ساݙا۔ مقتل اچ آ ڳئی ہے، مزید مختصر کراں، ممبر بھائیاں نوں ݙیواں۔ ٻہوں اوکھا لبھیس اصغر۔ دھیاں دے پردے ہونی بھائی، دھیاں دے پردے ہونی۔ ٻہوں اوکھا لدھیس ٻچڑا۔ پتر کوں جھولی اچ پائی ٻیٹھی ہے۔ میں پڑھا سوکھا ہے، تیں سݨا سوکھا ہے۔ میں آکھیا پتر کوں جھولی اچ پائی ٻیٹھی ہے۔ حالت کیڑھی ہے؟ کٹا ہویا سر، ترٹیاں ہوئیاں پسلیاں، بازو سلامت کوئی نہیں۔ چائی ٻیٹھی ہے، روندی ٻیٹھی ہے، کیا آہدی ہے؟ میݙا لال اصغر، اکھ بھال اصغر، تیݙی تھنڄ دا ویلا آ ڳیا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، میݙا لال اصغر، اکھ بھال اصغر، تیݙی تھنڄ دا ویلا آ ڳیا ہے۔ ݙاڈھا ظلم بھرا، ڳل تیر لڳا، جیڑھا جگر میݙے کوں کھا ڳیا ہے۔ واہ بھائی واہ، ہݨ کربلا دا ماحول بݨدا آندا ہے۔ ݙاڈھا ظلم بھرا، ڳل تیر لڳا، جیڑھا جگر میݙے کوں کھا ڳیا۔ ݙاڈھا ظلم بھرا۔ ادھ رات دا ویلا ہے، مقتل ہے، پتر کوں جھولی اچ پائی ٻیٹھی ہے، روندی ٻیٹھی ہے، کیا آہدی ہے؟ میݙی حسرت ہئی توں جوان تھیندا، میݙے جیوݨ دا سامان تھیندا۔ ہائی چھوٹا سن، میݙا 14 دا چن، بے وقتا وقت مکا ڳیا ہے۔ مجال ڳئی ہے چاچا، مجال ڳئی ہے بھئی، جوانیاں جیویں مجال ڳئی ہے۔ ہائی چھوٹا سن میݙا 14 دا چن، بے وقتا وقت مکا ڳیا ہے۔ چلو سوہݨی عبادت ہو ڳئی ہے بابے ہن دی قلم نال۔ شدو سائیں، بابے ہن دی قلم نال، چاچا ممتاز، انہاں دی قلم نال لکھا ہویا ہک نوحہ سݨینا۔ طرز طریقہ بزرگاں دا ہے، قلم بابے خدا بخش قیصر دے خون دی مس نال۔ نہ جنگ تھئی اے نہ لڑائی ہے، کربل ظلم تھیا۔ واہ بھئی واہ، توں بڑا روسیں، تیرے نصیب اچ ہے تاں۔ نہ جنگ تھئی اے، نہ لڑائی، کربل ظلم تھیا۔ نہ جنگ تھئی اے، نہ لڑائی، کربل ظلم تھیا۔ نہ جنگ تھئی اے، نہ لڑائی، کربل ظلم تھیا۔ کرو سوال عرفان عباس، بار بار منبر شبیر تے آکھئی آ، کربلا اچ نہ جنگ ہئی نہ لڑائی ہئی، کربلا اچ ظلم ہویا ہے۔ ایں ڳالھ دا کوئی ثبوت وی ہیوی؟ او میݙا ویر، توں وݙا ثبوت کیڑھا ݙیواں؟ اسلام ݙسائے پیو میت نہ چائے۔ شریعت محمدیت تاں ایویں آہدی ہے نا، اسلام ݙسائے پیو میت نہ چائے، اسلام واہ واہ۔ پیو میت نہ چائے، نہ کفن پوائے، نہ قبر، نہ خود دفنائے، نہ مٹی کیتا، سب کجھ چن زہرائی ہے کر۔ واہ بھائی واہ، یار کیݙے سوہݨے روندے وے۔ مجال ڳئے سائیں، مجال ڳئی اے، نہ جنگ تھئی اے۔ بڑے سوہݨے آنسو آندے پئین۔ توݨے جو دھول کوٹ ساݙا گھر ہے، بزرگاں توں گھر ہے نا چاچا ممتاز، بہت وقت گزرے بزرگاں دا، اتھاں محبتاں بھراواں والا پیار ملا ہے۔ سائیاں دا ادنیٰ جیہاں مداح ہاں، حلقے دا ماتمی، لجپالاں دا زوار، مگر ایں ویلے تہاݙا مہمان آں، توݨے جو گھر ہے، مگر تہاݙا مہمان آں۔ مہمان ہو کے سوال کرینداں، مینوں خالی نہ ولاویں، میݙے سوال دا جواب ضرور ݙیویں۔ پیو دفن، لوکاں سمݨ ݙتا۔ کوناں نے سمݨ ݙتا؟ پیو دفن کیتا، لوکاں سمݨ ݙتا۔ پیو دفن کیتا، لوکاں سمݨ ݙتا۔ ڳئے شامی ہتھ نے ݙتی، قبر ہلا کھڑی ݙے ݙٹھا، سانگ تے بھیݨ نبھا ہے، کربل ظلم۔ مجال ڳئی ہے سائیں، مجال ڳئی۔ اچھا سائیں، پیو دفن کیتا۔ لوکاں سمݨ ݙتا، پیو دفن کیتا، لوکاں سمݨ ݙتا۔ ڳئے شامی ہتھ نیزے چا ݙتی، قبر ہلا کھڑی ݙے ݙٹھا، سانگ تے بھیݨ نبھائے، کربل ظلم تھیا۔ ݙٹھا سانگ تے بھیݨ نبھائے، کربل ظلم۔ پردے جیڑھیاں میریاں ماواں بھیݨاں دھیاں ٻیٹھیاں ہن، توݨے ٻڈھڑیاں ہی ہوون، اساں سیداں دیاں دھیاں ہن۔ جیڑھے صاحب اولاد، تہاݙے حصے دے لفظ چا آکھاں، کربلا دی نگری چ ہک ایسا ظلم ہویا، کربلا دی دھرتی چ زلزلہ آیا ہے، خدا کرے برداشت کر گھنائے۔ خولی سانگ تے آ شمر لہایا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، خولی سانگ تے چایا، شمر لہایا۔ پھل سانگ تے چایا، عرش مہر لہایا۔ ہتھ خنجر اچ پایا اتے لوݨ وسایا، اصغر تے چلایا سر تن توں۔ انوں کوک بتول دی آئی ہے کربل۔ چلو، آؤ پڑھو، پڑھو، پڑھو۔